سلاف جگرتی انتر سلاف سلاف و هزار سلاف بكين ججنون وروز دادن آقير خوي بيروز ميل بكين ججنون وروز دادن آقير خوي بيروز عمد جمار باي تختو دوز وجوين ارجدير سلاب جديرو كاتر سلاب جي شهيدين ترى سلاب جقرتين ترى سلاب سلاب وهزار سلاب جديرو كاتر سلاب شهيدين ترى سلاب جقرتين ترى سلاب سلاب وهزار سلاب جزاروكو بيروكالا جديروكا سدي سالا جزاروكو بيروكالا جديروكا سدي سالا جيشيا دشتو نوالا تنفج مدير سلاب جديروكا ترى سلاب جي شهيدين ترى سلاب جقرتين ترى سلاب سلاب وهزار سلاب جديروكا ترى سلاب جي شهيدين ترى سلاب جقرتين رادیو دنگی گل دنباش تماشان من هجا جناوندا رادیو دنگی گل دنباش ایرو 27 نیسان 2024 روز شمیه ده لبروکسل ده ساعت 13 لآمده 14 گودارین هجا امنوچه نواروجی پیشکش دکن دم آزادی آری براپویه ارتشا ترک لچای باگو که دست به تفگره که داگرکریه کر لنفچه مردین نسبین تفگره لشکری هات دست پیکرن ده تفگره داگرکریه دنابرا مارین او خربه مشکا ده چافکانین هریمی را گهاندن کو گلک تیمن و شارتی تبلی و تفگره داگرکریه بون هر وها گلک هزین تایبت جبو وسایتین زرخی بر هریمی و هاتن شاندن ناوند را گهاندن و چاپمنی هپگه شهادت دو گریلایان را گهاند ناوند را گهاندن و چاپمنی هپگه بداخویانی که را گهاند که ده هفرین وان شهید بونه هپگه ببرفرهی بحثا لهنگی اوان یاد شرده دکه و لسر شهادت اوان او آگهی پاروکرن هفرین مسر خوبون و ریناس دمها چله ده لهره من پارستن یا مدیای شهید بون دناوا شرط و مرجن هری زحمت ده او بسکن اخواه یا آپویی لدیجن ایریشن دجمن تیکوشیان ببرخودانا و برخودان خود دربین گران لدجمن قرکر دان و دیروکا برخودانی ده یا گلی کرد جیه خوا گرتن ده کساتی وان ده امجاره کدن و سوزامدایی شهیدان نو دکن جمال باطن وان این هیجا و ولد پاریزین کردستانی را ام سرساغی دخوازن ناسنامه شهیدان وهانه ایوب الپهان بناسناف سرخوبون تیموک ناوی دایک حکیمه ناوی باو مدنی لباطمانی جدایک بویه دچله 2024 لحریم پارستن ین مدیایی ده شهید بو ریناس عمر بن اصناف ریناس آمد ناوی دایک زینب ناوی باو احمد لعفری نجدایک بو دچله 2024 ده لحریم پارستن ین مدیایی ده شهید بو هپگه ببرفرهی بحث جیان و لهنگی آوان کر هفرین مسر خوبون لباطمانی لگند تموق اجدایک بو گند و عشیره تموقی خودی ولد پاریزن مزنه
gelek lawên xwe yên leheng dane tekoşîna azadiyê ji ber vê yekê hevreyên me serxwebûn ji her timî jî li çiyayan dima û girîla bû. Di ber xwedana dîrokî ya Kobanê de pir bi bandor bû. Di sala 2024 biborin, di sala 2004 de tevlî nava refê girîla bû û bi xeyalên xwe yên zaroktiyê pêk anî. Li gelek qadan pêşengiyê kir jî û şerê dijî dagirkeriye birê vebir. Di tekoşîna xwe ya ji bo azadiya gelê me bi rola xwe ya dîrokî rabû û heqê şorijgeriya xwe da. Hevreyên me rînas jî li Efrînê di nava malbateka welatparêz de mezin bû. Şehîd ji ber xwedana xwe ya tevgera me li dijî çeteyên Daişê bi şer kir. Di şehadeta çekdar Efrîn re 2016 bi biryara tevlîbûna nava refên şoreşê da. Bi pisporiya xwe li hemberî Daişê serkeftinên mezin bi dest xistin. Di sala 2015 de dema dewleta Tirk tevî çeteyên xwe êrişî herîma Efrînê kirin di refên herî pêş de cihê xwe girt. Piştî erka xwe ya li ser barê xwe ya li ser milê xwe berê xwe da çiyayên Kurdistanê. Li ser vê xeta fedayîtiyê jî heta dawî pêşengiyê kir û derbên giran li artêşa Tirk a dagirker xist. HPG got berxwedana destanî ya hevrê serxwebûn û rênas û ji bo tevayî ciwanên Kurd bibe mînak ku were girtin. 2014 li çekmezîn çêbû. Navê xistnê de dema tê ku herî zêde bala me kişan hevaptiya xwe bê ku berjewendiyekî te hebe bê ku ew ê te hebe te hevaptî dikin berjewendiyekî ew ekî nîn. Bi ji bo ku tiştek li hevalê tenê yan jî tiştekî tiştê baş hertin neş bû te ji bo hevalê te. Ev bandoriyekî pir mezin li ser me dava kirin û heyên ji destê me hat em me xwestin Musa jî tev lê bidin. Navê min Rînas Amed e. Navê malê Rînas Amer e. Li Efrînê doyînîme. 2016 tevlîbî. Sedema tevlîbînê min bandorبûnê şûreşê bandorبûnê şêçek di Efrînê bû. Ser esasê dihatin xwastin mesela hedef û armancê wan. Li ser vê esasê me dixwast em jî onî sahîl zêdetir şûldor wê hevalna binênî. YPJ nesnameya fermandar Zozan Hesekê eşkere kir. Yek ji fermandarên YPJ Zozan Hesekê a xwedî tekoşîna 34 salan di 2 Nîsanê şehîd bû. YPJ bi daxuyaniyekê şehîd Zozan bi bir anî û aha got. Rêheval Zozan di sala 1990 de ji bajarê Hesekê tevlî nava refên şoreşa azadiya Kurdistanê bû. Bi temeneke ciwan tevlî bû. Bi hestên ciwaniyê heya roja şehadeta xwe tekoşîna xwe berdewam kir. Li hemû qadên tekoşînê cihê xwe girt di tekoşîna 34 salan de ya xwe bi civak û nirxê xwe şoreşê re kire yek. Di destpêka şoreşa Rojavayê de bi taybetî li hember Daişê berê xwe da şoreşa Rojava weke pêşeng û fermandara şoreşa jin cihê xwe girt. Li Kobanê serêkaniyê û dêra zorê erkên xwe yên pêşengiyê pêk anî. Fermandar Zozan dema li erka xwe bû şehîd bû û weke fermandareke YPJ pêşengiya şoreşê kir û heta nefesa xwe ya dawî ket da temelê xwe feda kir. YPJ di serî de malbata şehîd ji gelê welatparêz re sersaxî xwest û nasnameya şehîd wiha eşkere kir. Munewwer Fatime bi nasnaf Zozan Hesekê di sala 1907 de li Hesekê ji dayîk bû. Navê dayîkê Şemsê navê bav Anter di 2 Nîsana 2024 de şehîd bû. Belê EFJ bi tundî helwesta polîsên Belçîkayê ya li hember çapemeniya azad şermezar kir. Federasyona Rojnamavanên Ewropayê EFJ bi daxuyaniyekê êrişa polîsên federal ên Belçîkayê li ser stûdyoyên televizyonên Stêrk TV û medya heber şermezar kir. Daxuyanî wiha dewam kir. Lêgerîna ku bi beşdariya
زیدتری دست پولیسان لآواهی سترک تیوی و مدیا هبر این باجاری دندرلوی هاتا کرن جه ساعت یک شوی حتی ساعت 4:30 سبه دوام کرد وککو دوینیان ده دیتی دیتن گلک دری بزوری هاتنه وکرن لگوری داخویانیا سردوزگریا فدرال لگرین لسر داخوازا دوزگریا دیجی تروری یا نتوی یا فرنسایی پناتی هاتیه کرن di çerçeve Lepersini li ser finanskirina PKK rayedarên Fransî guman dikin ku kanalên televizyonê bi PKK ve têkildarin. Partiya ku di lîsteya terorê ya Yekîtiya Ewropayê de lê li Belçîkayê êdî weke lîsteya terorê nayê qebûlkirin. Daxuyaniya serokê giştî ya FJ Ricardo Guterres وها جه خود داخیانیه ده آنی زمان نپنیا چافکانیین روزنامه‌وانی جبو تلویزیون کرد ایل کو بلژیکای نل همان اوای کو در واست به دوی هر بن پیکرینان به ریگز و به بالداری ورن مشاندن لأوروپای ایریشن لدیجی راگاندنا آزاد به چالکیان و تی شرمزار کرن. لأوروپای نرازیبو لدیجی ایریشا کولسر راگاندنا آزاد پیک هاتیه دودومن. چالکی لأوستوریای لباجاری گرازی پیک هات. کومک کرد و دوستن خواب لپیشی لآواهیا کنسولوسا بلژیکای لهف جویان. داخویانی دان و گوتن. دوی دسری ده بلژیکا و یکیتیا اروپایی نبن هفکارین ظلما اردوغان رئیس جا آزادیا مدیای را ورگرتن و الهمبری ایریشن قرصانواری آزادیا مدیای ور پاراستن چالکیا ل دانل ماکای ل پایتخت کوپنهاگن ل دانمارکای ل پایتخت کوپنهاگن هاتا ل دارخستن کرد و دوستین خو لورجی لپیشیا آواهیا کنسولوسا بلژیکای الهف کوم بون د چالکیه ده ایریشن لسر استودیو ستیر تیوی و مدیا خبری هاتن پروتستو کرن چالگرم بالکشان د لسر ایریشو داگیرکریه دولتا ترک آل باشوری کردستان جی و وها گوتن ایریشا لسر مدیا کرد و قادن گریلا دهمان چرچوه ده پیکتین دوی توایی گلی کردستانی خودی لدنگ و رنگین خواه درکوین و لدیجی همو ایریشان سفربر ببن. لباجاری آلمانیا برمنی جی ایریش هاته شرمزار کرن. چارکی بله لباجاری آلمانیا برمنی جی ایریش هاته شرمزار کرن. چارکی شرمزار کرنی کو به پیشنگی تفگره جوانین شورشگر و دفند روز آوا هاتا ارگانیزه کرن لپیشیا پارلمانتویا برمنی و هاتا لدار خستن گله کرد و دوستن وان ین آلمانجی بشتاری چالکیه بون ده چالکیه ده بلاوکن کو ایریش و سوجن دولتا ترک اید آدا گرکر لهمبر گله کرد پیک هاتن اشکره دکن هاتن و گوتن و خوندن و بلاف کرن چالکی بدروشمهیم بداوی بو گلک سندیکین راگهاندن و روزنامه‌وان ناراضی بو نشانی ایریشا لدیجی ستر تیوی و مدیا خبری دان ناراضی بو لدیجی ایریشا پلیسین بلژیکا یا لسر ستر تیوی و مدیا خبری ده دوام دکن سندیکای روزنامه‌وان لهرمان فلامان آ بلژیکایی و ج پیشی سردگرتنا پلیسان لتوایی هر دو تلویزیون لاوایی هر دو تلویزیونان لیکولی کرد و ج لسر لیکولین او چاودرین خوشی افداخیانی دا سندیکای دستنشا کرکو آزادیا چاپمنی و پاراستنا چافکانین روزنامه‌گری لبلژیکای گارانتینه ایریشا لدیجی مدیا کرد رخنکر داخویانی و هاد دومه لگوری داخویانیا سردوزگریا کوماری یا فدرال لگرین لسر داخوازه دوزگریا نتوی یا فرانسای پناتی پیکاتیه اف جی لسر فینانسکرنا PKK'ye لی اف پارتی هر چقدر لیسته ترور یکیتیا اروپایی ده جهد گریجی لبلژیکای ایدی وکری خستنه که تروریست نایدیتن سندیکه لسر آوای پیکانی نسرده گرتنان جی و هد بیجه تاوی کو
کلیت و مفتجی هبو جی لیدری هاتن شکاندن تیدیتین کو گلک دری بداری زوره هاتن وکرن و منتشین وانجی جهو هاتن خستن توانی هن اودایان جی هاتن شکاندن لد انگو اکران خسار دیتنه هر وها ده کمپترن نجبو محاسبه و کارین بانکای گریدای شرکتان و روزنامه‌گریه ده هاتن دست سرکرین و برن ده داخیانیه ده ده بیورخستن کو ده سال 1996 و 2010 ده به همان آوایی به همان ده ورژی مداخله که پلیسان رودا و خساره کیجی دابون وی آواییه لیاو هر دو سردگرتنان جی نهاتن شوپاندن و وجه دوامی داخیانی خود بالدکشینه لسر یک یاساین کو پاراستن آزادیا کاروبارین روزنامه‌گری مسوگر دکن و دبیجه ناوندا کانالین تلویزیونین کردی لی بلژیکا اینه و پاراستن آوان کانالان و چافکانیین وان این نوچهی دوی گارانتی به لگوری قانون 5 نیسان 2005 ده بله اخلال کرنا چافکانیین و شرطی به بکریترین و گریداییه سندیکای هری داوی جرایدارین بلژیکا داخواست دکه کود درباره مجاری ده داخویانی که بدن گرتنا روزنامه‌وانان جی جبو دستلاتا هریما کردستان جی شرمزاریه تevî nerazîbûna belê tevî derbasbûna 126 salan jî tê hîna jî li Herêma Kurdistanê li hember rojnamevanan bin pêkirin gef zext îşkence û revandin û qetilkirî jî tê pêkanîn rojnamevanên bajarê Slêmaniyê di derbarê mijarê de ji Roj News re axivî. Min pêm waye li Herêmê Kurdistan ئازادی ڕۆژنامەگەری بە تەواوەتی نییە بەڵام ئەتوان بڵێم نیمچە ئازادیەک هەیە بۆیە من داوا لە دەستگا پەیوەنددارەکانەکەم کە ئازادیەکی زیاتر ببەخشن و یاسای ڕۆژنامەگەری زیاتر تۆکمە بکرێ و هەوڵ بدرێ مافی ڕۆژنامەنووسان تێدا پارێزراو بێ خۆی دەستگیرکردنی ڕۆژنامەنووسان لە ڕاستیدا شەرمەزاری نەک هەر بۆ بڵێن ئەو دەسڵاتی کە دەستگیرێکە بەڵکو بۆ هەرێمی کوردستان بە کاملی دروستەکات لەلایەن وڵاتانی دەرەوە یعنی بە شێوەیەک سەیری ئێماکرێەوەکو چۆن بڵێ وڵاتێکین وەکو ئەو وڵاتانەی کە بە بەردەوامی ڕۆژنامەنووس تێدا تیرۆر و ئەرفێنرێ و دەکوژرێ و ئازار دەدرێ هیوادارم سلێمان ئەحمەد بە زووترین کات بەبێ قەید و شەرط ئازاد بکرێ چونکە ئەو هیچ تاوانێکی نییە جگە لەوەی کە ڕۆژنامەنووسێکی ئازادی خوازە بەداخەوە ینی ئەوەی کە بینیمانە ساڵ لە دوای ساڵ ئازادی ڕۆژنامەگەری ڕووی لە پاشەکشە کردووە لە هەرێمی کوردستانە هۆکارەکەشی بۆ ئەوەیە ینی کار بە یاساکانی کاری ڕۆژنامەنووسی ناکرێت ئێمە لە پەرلەمانی کوردستان یاسایەکی باشمان هەیە کە یاسای ژمارە یاسای ژمارە 35 ساڵی 2007 لە پەرلەمانی کوردستان دەرچووە کۆمەڵی بڕگە و بابەتی زۆر مادەی زۆر باشتیا بۆ ڕۆژنامەنووسان بەڵام کاری پێ ناکرێت بەردەوام ڕۆژنامەنووسان ڕوبەڕووی ئازار و گرتن و تونند و تیژی و قسە پێوتن و هەڕەشە لێکردن دەبنەوە و کار بەم یاسایە ناکرێت بەداخەوە هەر ڕۆژنامەنووسێک کە بەبێ هۆکار بگیرێت هیچ هۆکارێک نەبێت پێشەلکاریە بەرامبەر ئازادی ڕۆژنامەنووسی ڕۆژنامەنووس چاکەکەی بەس قەڵەمە و تەنها دەتوانێت بەهۆی قەڵەمەکەیەوە ینی بنووسێت و ئازادی خۆی دەربڕێ و ئەگەر هەر ڕۆژنامەنووسێک بەدەر لەوە دەستگیر بکرێت بەڕای من پێشەلکاریە بەرامبەریەکرێت وەکو وتم لە سەرەتا ینی ئەگەر یاسا سەروەر بێت یاسای کاری ڕۆژنامەنووسی جێبەجێکرێت ئەمە یاسایەکی باشمان هەیە جێبەجێ ناکرێت بەداخەوە بۆیە پێم وایە ینی ئەو یاسایی کە هەیە بۆ ڕۆژنامەنووسان جێبەجێ نەکراوە تاوەکو ئێستا بۆ ڕۆژنامەنووس خۆی پێشەلکاری کە بەرامبەر ڕۆژنامەنووس دەکرێت هەرکێ یەنەکەی هەفکاریە بە تورکیایێرە ji bo Iraqê zirare Yusuf Herkî ku Yekîtiya Niştimaniya Kurdistan yeneke têkildarî serdana Erdogan û hevkariya Enqereyê û Bexdad û Hewlêrê axivî. Herkî diyar kir ku di hevdîtina li Bexdayê de Bexdayê bi eşkere hevkariya xwe ya ji bi Tirkiye re ragihandiye û got. Ji sedema Erdogan a li Bexdayê û Hewlêrê diyar e ku di navbera hersî dewletan de hevkariyeke çêbûye. Ev hevkariya ku di navbera vana her du aliyan de çêbûne li gorî berjewendiyên
نل گور برجواندین گلی کرده تیواتایا کو دوی هفکاریه ده ترول و مسیون ندان کردان اف هفکاری دجایتیه گلی کرده دوی اف هفکاریه ده تنه ده ترکیه بسر بکوه و اف هفکاری جی زراری بده عراقی جی سیاست مدار هرکی دازانین کو ترکیه هبونا ترکمانن آل عراقی و باشوری کردستانی وکه گفکه لسر هر دو آلیان بکارتینه پدکه بله پدکه یاورتیه ترکیه جی دکه یاورتیه جی ترکیه دکه ترکیه دخوازه هر دو آلیان جبو گفخوارنه تیخه بینه کنترول خواه سیاستمدار یوسف هرکی بله فکر کو هولدانین دولتا ترک بدست خستنا هولری هنه و افتشت آنی زمان لحریم هلبجارتنه که دی بیلدار خستن ترکیه جبو هلبجارتنه جی پیامه که ده عراقی دولتا ترک دخوازه ده حال هلا اداری ده جی لحریم ببه خودی گوتن و جی بدست خستنا پارزگاه این کردان دخوازه بکه به تایبەتی جی باژارê Hewlêrê bi şêwazekî Tirkî li Kurdan bidêjbîrkirin ji bo wê li gel hatina Erdogan li Hewlêrê li her derê dalqandina alên Tirkiyeyê bûyê sedema nerazîbûna gelê herêmê gelê Kurd ji van geşedanan nerazî ye. بله نیاز عبدالله و دیروکناس حسن باران درباره داگیرکریه دولت ترک ده آخوین حسن باران هم دیروکناس و هم جی چاودر سیاسیه لسر دیروکا کردستانی و دیروکا سیاسی یا کردان 31 پرتوک نویسینه ده درباره سردان اردوغان آجبو باشور کردستانی و پولیتیکاین داگیرکریه ده آخوین دیروکناس حسن باران و هاد بیجه روزانه آخا کردستانی لروجاوا و باشور تی داگرکرین مافین گل کرد تینه دستسرکرین هول ده کردان جیجهن وان درخه ولشونا وان عرب و ترکمانان بجه بکه دولتا ترک سیاستا گوهرتنا دموگرافیه ترکرین و عرب کرنا هریمن کردستانی و داگرکرنا کردستانی دومینه دولتا ترک و AKP و ناشرین کو و دبیجین کو کرد به لکودری بوند بیجن اوه دجمنایا وان بکن برای دولت ترک و AKP و ناشرین و دبیجن کو کرد لکودری بنجی اوه دجمنایا وان بکن پشتی سردان اردوغان آجبو باشور بیا من دخوازن ایریشی با کشوری کردستانی بکن مجار نتنی پکیکیه دخوازه دستگفتیان گل کرد این لباشور و رجاوای کردستانی جهولی راکن بله روزنامه‌وان و انداما کنکی نیاز عبدالله جی درباره سردان اردوغانی ده وینر خواندنی کر و گوت هەندێک شوێندا بنکەی سەربازی پارتی دیموکراتی کوردستان بۆ بنکەی سەربازی تورکی چۆڵ کراوە و بە جۆرێک ئێستا بە نزیکەی 150 خاکی بادینان داگیر کراوە بە شێوەیەکی سەربازی لەلایەن دەوڵەتی تورکیاوە ئەمە جگەلەوەی کە بەشێکی زۆری ناوچەکانی دیکە لەلایەن میتی تورکیا و کۆنتڕۆڵ کراوە بۆ نمونە میت لەلایەن یەکێک لە بەرپرسیەکانیەوە لە ماوەی ڕابردوو بەڕوونی ئاماژە بەوە کرا کە زیاتر لە 6 بنکەی میتیان لە ناو خاکی هەرێمی کوردستان هەیە و ئەو تەنانەت ئاماژەی بە شارەکانی ژێر سنوور و دەسەڵاتی پارتی دیموکراتی کوردستان کردوە لە هەمان کاتا باسی لە سنووری دەسەڵاتەکانی ژێر یەکێتی نیشتیمانی دەسەڵاتی یەکێتی نیشتیمانی کوردستان کرد کە ئەوان لەوێژدا بنکەی سیخوڕیان هەیە درسێکە ئەوەیە کە کۆمەڵێک گواژوو کە ڕێکەوتنامە کە پێشتر گفتوگویان لەبارەوە کراوە بچنە بواری جێبەجێکردنەوە و بە تەواوی ئیتر واژوو بکرێن یەکێک لەو مەترسیانە ئەوەیە کە ئیتر بنکە و بارەگاکانی دەوڵەتی تورکیا لە ناو خاکی هەرێمی کوردستان وەکو بنکەی سەربازی فەرمی لەلایەن دەوڵەتی عێراق و تەماشا بکرێنەوە بێتە هۆکاری ئەوەی کە ڕەوایەتی بمرێت li dihokê agir bi kampeke penaberên êzîdî ket konên penaberan şewitîn û ziyanê maddî gihiştin deverê hat ragihandin ku duh derengiya şevê agir bi kampa şareyê ya penaberên êzîdî
یا li dihokê dikeve ket. Piştî bûyerê agir ji aliyê tîmên agirkuj ve hate vemrandin û hate kontrolkirin. Piştî êrişa çeteyên Daişê ya sala 2014 gelek koçberên êzîdî li kampa Şarayê ya navçeya Sêmêlê ya dihokê ve bicih bûn. Koçberên êzîdî ji ber astenkirina pedekê nikarin vegerin Şengalê. Belê konferansa ekolojiyê li roja duyemîn de berdewam dike. Ev du rojan li Bakur û Rojhilatê Sûriye konferansa ekolojiyê tê li darxistin. Konferans duh bi beşdariya 120 kesî nûnerên rêveberiya xweser a demokratîk, partiyên siyasî, rêxistinên civakê û sivîl li avahiya zanîngeha Rojavaya li bajarê Qamişlo dest pê kir. Delegele bi duruşme konferans bi duruşmaya bi paradigma ekolojik ya rêberapo awayekî fîzîkî azad bikin û doza kur çareser bikin konferansa xwe li darxistin. Di roja duyemîn de mijarên li Kurdistanê têkiliyen di navbera qirkirina komî û qirkirina ekolojik de û tevkariya di navbera rêxistin û tevgerên li Bakur û Rojhilatê Sûriyeyê de tên nirxandin. Ser jingehê li zangeha Concord ya Montreal li Kolîn dike. Navî Necmedîn Tirk e û şpa cihê gotê dikar dike yan jî beşê got hilbijartî tê dikar dike Rojavayê Kurdistanê ye. Belki terörciliğe teli darxistin. Belê gudarên jî heta nûçeyên saet 16 em ê dîsa bi hev re bin niha dem baş. Male,